ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے بھائی جان، میں ہݨ جا رہیا ہاں جشن پارک تے۔ اے غازی دی آمد دا جشن ہے۔ تے ماشاءاللہ بہت سوہݨی لائٹنگ تھئی ہوئی ہے، بڑا خرچہ تھیا میݙا۔ ماشاءاللہ، مولا غازی دی آمد تے اتنی سوہݨی لائٹنگ تھئی ہے، اللہ، دل خوش تھی ویندا ہے، ایویں سمجھ ہک پھیری ہاں ٹھر ویندا ݙیکھ کے۔ اے میکوں ݙیکھو، میں ڳلی دے وچ تہاݙے سامݨے ودا اپݨا عرفان خان کھوسہ۔ اے پورا سال میں، سال توں بعد میری، ہر سال اے میرا فنکشن ہوندا جشن پارک تے۔ سال ترے جشن ہوندے نے۔ ترے جشن ہوندے نے، شعبان دی موسم، عرفان خان کھوسہ دا بڑا خرچہ تھیندا انہاں ڳلیاں بݨاوݨ تے۔ ماشاءاللہ۔ اے کم از کم میݙا 4 توں 5 لکھ میݙا لڳا ہے، نال تنویر ساقی ہے، تنویر ساقی صاحب بھی موجود ہیں جشن دے موقع تے، ماشاءاللہ۔ ملدے پئے ہک بھائی جان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ پٹھان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جناب، بھائی جان، سارے دوستاں کوں میں خوش آمدید آکھساں، خوشی دی رات ہے۔ تے تساں لطف اندوز تھیوو، ݙیہدے پئے لائٹنگ شائٹنگ عرفان خان کھوسے دی ساریاں محبتاں نے، ایندیاں کاوشاں کہ اے جشن پارک شروع کرایا نے، اتھاں پہلے کوئی نہیں کریندا۔ تے انشاءاللہ اڳاں وی اساں اے کم جاری و ساری رکھسوں۔ تے تہاݙے اپݨے چونو تے مونو خان، عرفان خان کھوسہ تے تنویر خان ساقی، تہاݙے اپݨے علاقے دے فنکار۔ تے انشاءاللہ ساݙیاں آوݨ والیاں ویڈیو وی ایہو جہیاں اچھیاں ہوسن کہ لطف اندوز تھیسو۔ تے فی الحال تساں اڄ جشن تے لطف اندوز تھیوو۔ ڄلو اڳاں تہاکوں جشن دا پروگرام ݙکھینے ہیں۔ ہر گل دی اپݨی خوشبو ہوندی ہے، جیویں ایں گل دی اپݨی بدبو ہے تے میں گل دی اپݨی خوشبو ہے۔ تے اے ٻہوں سوہݨا جمع ہئی۔ ایندے تے پریاں دا سایہ نہ پوندا تے شاید اے آپ ہی نہ ہوندا۔ ٹھیک ہے نا؟ چلو، چلو سائیں، ہݨ ݙکھاؤ۔ وݙیری میکوں ݙر ویندی پئی، اتنا نور۔ ݙکھاؤ اڳاں، ویوراں کوں اڳاں ایندا سین ݙکھاؤ مکمل۔ انشاءاللہ تہاکوں ݙکھاندے پئے ہیں کتنا میرا خرچہ تھیا، 5-7 لکھ ہر سال میرا لڳدا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ مزید توفیقات اضافہ کرے۔ میں خرچہ کرینا، غازی دی آمد دا 5-7 لکھ ہر سال میں بھریندا ہاں۔ ماشاءاللہ، بڑا۔ اللہ میکوں اتھوں وی ݙوڑا رزق ݙیندا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ توفیق اضافہ کرے، ماشاءاللہ، کیا بات۔ موسم خراب ہو سکدا ہے۔ جئیں فطرس کوں پر بخشے ہن، اوں مہمان کوں چوکھی دیر۔